السلام علیکم دوستو، کیا حال ہے؟ میں عابد علی تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عابد علی اسٹوڈیو۔ اڄ اساں ٻہوں عرصے بعد ویڈیو بݨیندے پئے سے۔ امید کرنا تساں وی سارے دوست ٹھیک ہوسو، اساں وی الحمدللہ ٹھیک ٹھاک ہیں۔ تے اڄ بڑی دور، بڑی دور کر تے آئے سے، سفر کر تے بڑی دور آئے سے۔ اے روہی دے ٹٻے ہن، روہی دے وچ اساں ہک تہاکوں وزٹ اساں آپ ہی کرݨا، ݙیکھݨ دا ماحول ہے وی آئی پی۔ تے تہاکوں دوستیں کوں وی ݙکھینے ہیں، انہیں نال کوئی بندہ ݙیہدے سے اگر ساکوں کوئی جو نظردے، حالی فی الحال کوئی جو بندہ ساکوں نہیں نظردا پیا۔ جو بندہ کہیں اتھوں دا رہائشی لبھدے تاں اوندے نال حال احوال ونڈیسوں بھئی اے کیویں اتھاں کر راہندے پن، کیا رہائش ہے، کیا ہے۔ آپاں وی ݙیہدے سے، انہاں نال حال احوال ونڈیسوں۔ وزٹ کروینے ہیں تہاکوں اے بالکل جیڑھا نا ٻہوں ہر پاسے جگہ توں جیڑھا نا سارے ٹٻے ریت دے ریت ہے۔ بالکل بڑے وݙے وݙے ٹٻے پن، اساں ٻہوں سفر کر تے محنت نال آئے سے۔ تے تہاکوں وزٹ کروینے ہیں۔ تے تساں وی ساݙی ویڈیو کوں تساں دل نال جیڑھا نا لائک کریسو، ساݙے چینل کوں تساں سبسکرائب کریسو، بیل آئیکن ضرور دبیسو تاکہ ساݙی ہر آوݨ والی ویڈیو تہاݙے کول پہنچدی رہوے۔ تے بندے کوں ݙیہدے ہیں کہ جو نظردے تاں او بندہ ویندا۔ السلام علیکم سئیں۔ لالا ایݙے تاں وی ہک منٹ۔ بندہ آ ڳئے ساݙے کول، انہیں کنے پچھدے سے کہ کیڑھے حالات جیندے پن، کیڑھے حالات راہندن، ساکوں تاں اتھوں دی کوئی سمجھ نہیں آندی پئی ہے شتے کیویں راہندن۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر ہے۔ اے کتھوں آئے وے سئیں؟ اے سئیں ہیڈ رازقان توں آئے۔ ہیڈ رازقان اݙا سٹاپ ہے؟ اݙا ہے۔ جو کہ کتنا دور ہے؟ اتھوں تقریباً 20 کلومیٹر سفر ہے۔ تساں اتھاں ہی راہندے پئے وے؟ جی، جی۔ اتھاں دی رہائشی ہے؟ ڄمے پلے اتھاں سارا۔ تے ہݨ ایݙے ویندے پئے وے گھر؟ جی ہاں۔ گھر کتھاں ہے؟ اپݨا او سامݨے گھر ہے۔ اے سامݨا؟ جی ہاں۔ کلی کوٹھی خالی نظردی کھڑی ہے۔ بھائی، اے کلی کوٹھی۔ کلا کوٹھا ہے سئیں۔ اچھا۔ جی ہاں۔ اتھاں ول تساں کیویں گزارا کریندے وے؟ کیا ہے اتھاں پھر؟ بالکل تاں ریت ہے، ساکوں تاں ایندی سمجھ نہیں آندی پئی۔ ماحول تاں وی آئی پی ساکوں نظردے۔ تے اے علاقہ سئیں یکا ایویں ہے جیویں ہن۔ اچھا۔ چھوٹے چھوٹے گھر ہن، ہر کوئی وت کریندے کھاندے۔ صحیح ہے۔ ہاں۔ رڑھ شڑھ وہیندے وے؟ رڑھ شڑھ وی ہے۔ زمین آباد ہن؟ زمین آباد، پچھوں پچھوں ٹٻے زمین آباد ہن۔ اچھا۔ جی۔ اے ایویں پیا رہسن؟ اے ایویں پیا رہسن، جیڑھا جیڑھا کہیں دا قبضہ ہے، او اپݨا کریسن۔ اتھاں ول تہاکوں ݙر نہیں لڳدا راہندے جو وے؟ کیدا ݙر؟ اللہ دا ݙر ہے ٻیا، کہیں تاں بندے دا نہیں ݙر۔ ایویں سنڄ بیابان جو ہے، ایویں کوئی شے نہ، ݙر ݙور کائنی۔ اچھا، ساݙی گݙی کھڑی ہے، اتھاں کر کوئی مسئلہ تاں کائنی؟ کوئی شے، کوئی مسئلہ نہیں، بھاویں ݙو راتی کھڑی رہوے۔ کوئی کائنا آسی؟ کوئی کائنا آسی۔ ساݙے علاقے تے بابا چور ہن، ڈھیر۔ چور ہن، اتھاں کوئی کائنی چور۔ اچھا۔ ایماندار علاقہ۔ اتھاں سانپ وغیرہ، نانگ وغیرہ وی ہن؟ نانگ نونگ تاں ہن۔ ہݨ ݙر نہیں لڳدا تہاکوں؟ ݙر نہیں لڳدا، اساں تاں اوندے رہائشی جو ہیں، ساکوں کجھ نہیں کہندے۔ اچھا، پاݨی ول کتھوں پیندے وے تساں؟ پاݨی ڈیم ہے اتھاں نال۔ کتھاں ہے؟ اتھے تھوڑی دیر دور ہے تھوڑا۔ اچھا، ول توں بھر کے آندے وے یا؟ نہ، بھر تے آندے ہیں۔ اچھا۔ ٹوبے وی ہیں سائیڈ تے ٹوبے۔ ٹوبے کتھاں ہن؟ ٹوبے اڳوں توں نہیں۔ کتنا دور ہے؟ تقریباً ہے 5 کلومیٹر سفر ہے۔ اچھا، بڑی سروس ہے۔ اچھا ناظرین، تہاکوں ݙکھیندے پئے سے، بندے دا رہائشی ملیے ساکوں، ایندے نال حال احوال پچھے سے، بڑی انہاں the service ہے یار، اتھاں راہندے پن۔ ساکوں تاں ہک عجیب جیہا منظر نظردا پئے۔ تے بڑے شودے جنہاں دوروں پاݨی وی پیوݨ کیتے بھر کے آندن، اپݨے استعمال کیتے وی بھر تے آندن، پتہ نہیں کیویں گزارا کرن۔ ساݙے کنے تاں ہک ݙیہاڑے لائٹ ونڄے پئی تاں ساݙے واسطے مسئلہ بݨ ونڄے بھئی کتھوں آنوں پاݨی تے کیویں کروں۔ تے انہیں دی شودے دی ہمت ہے جو بغیر لائٹ دا گزارا کیتی پن۔ نبھیندے پن، گزارا کیتی پن۔ اڳوں تے ٹردے سے، آؤ تہاکوں ݙکھاؤں، وزٹ کراؤں۔ ٻکریاں لو، کوئی ٻکریاں چھڑی ودے۔ ٻکرا، ٻکرا۔ بالکل۔ اے مال چھٹا ودا رہندے۔ اے مال چھٹا ودا رہندے۔ کوئی شے نہیں اتھوں ویندی کہیں پاسے۔ اچھا۔ جی ہاں۔ اے اسی ساݙے نال بندہ ساݙے نال آئے، اے شکل اے ݙیکھ گھنو۔ اے ساکوں گھن تے آوݨ والا بندہ ہے وے۔ ایہو ساکوں گھن آئے اتھاں کے۔ کاکا، میں ٻہوں عرصے توں اتھاں کے رہندا پیاں۔ اتھاں کے اے جیڑھا ماحول تساں ݙیہدے پئے وے، اے یکا ایویں ٹٻن چودھاروں۔ میں تاں پھر ڳیا، انہیں دوستاں آکھے بھئی ساکوں پھراوا، انہیں کوں گھن آیا پھراوݨ۔ اساں ستاراں دی کالونی دے برابر ڳئے کھڑے ہیں اسیں۔ تے ہیڈ رازقان اتھوں 20 کلومیٹر دور ہے۔ اتھوں دے لوک سودے پاݨی ٻہوں دور توں بھر امدن، پیندن، رہائش کیتی کھڑن۔ چلو انہاں دی ایہا ہمت ہے، چلو بھائی اپݨے ٹٻے دے وچ گزارا کیتی پئن۔ ساݙے کول تاں لائٹ ونڄے پئی تے ساکوں بڑا اندھارا لڳدا، ساݙے نال ٹردے نہیں سے۔ آؤ ڄلوں وزٹ کراؤں، دوستیں کوں ݙکھاؤں ماحول، وی آئی پی ماحول ہے۔ اوویں ماحول بہترین ہے، خوبصورت ہے، لیکن تھوڑا انہیں رہائش دا مسئلہ، بڑا مسئلہ انہیں واسطے نا۔ انہیں کوں تاں آدھی بڑے کھڑے نے، کیا کیتی ودی؟ کپڑے، کوئی جُتے۔ کتنے کپڑے کیتی ودی؟ ݙکھا تاں سہی۔ ہیں؟ کاکا، اے ٻالاں ٻچیاں دے کیتے ودے، ہݨ توں ݙیکھ تے کیا کریسیں۔ او ٻالاں دے کیتے ودے کپڑے، غریب کوں ونڄݨ وی سفر دور دا ہے۔ یار، کھسیندے نہیں سے، نہ، نہ، تے پئے بھرا کتنا ہے۔ کیا پتہ مطلب کھس وی گھنے۔ کوئی نہیں کھسیندے۔ اے چھوٹے چھوٹے ٻال ہن، ویکھ، ٻالاں واسطے کیتی ودے۔ پوترے؟ اے پوترے۔ اوندے واسطے کیتی ودے۔ اے کتنے دا ݙتے نے تھا؟ اے سائیں 300 دا کلو۔ 300 روپے دا؟ 300۔ اچھا۔ جی۔ مہنگائی او ہے جو ساݙا سر کٹی کھڑی ہے۔ چلو، اللہ سئیں تو نہ پھولا۔ ہاں، نسے، ہاں، نسے پھلیندے۔ چلو۔ مہربانی تساں۔ ساکوں وی نال ساݙے ٹرو چا ذریعے۔ نہ، نہ، صحیح بولو۔ اساں کوں یار۔ نہ، نہ، نانگ نہ آوے۔ نانگ کوں مار گھن توں آ ڳیا تھا۔ اتھاں گدڑ وی ہوندن۔ گدڑ سارا کیونکہ میں ایں علاقے چ رہ ڳیا، میرے کوں پتہ ہے۔ اے، گدڑ تیݙے کولوں بھاری ہے جی۔ گدڑ میرے ڈر کے بھڄ لے، میری ڳالھ ہے، کوئی گدڑ نہ ہے۔ گدڑ تیݙے کول خود کوں ڈر کے بھڄ لے۔ پر صحیح سٹ ویندن۔ گدڑ کھا ویندے ہوسن۔ اللہ سائیں ہر شے کوں روزی ݙیوݨی ہے۔ چلو آ تیکوں میں چڑھاواں اتے۔ میرے کوں چڑھا تے، میرے کوں چڑھے سائیں، کدھر چڑھوں؟ سیدھے تے چڑھ تے۔ اچھا، اچھا، میرے کوں چڑھے نہیں۔ توں میرے کوں چھک، میں تیکوں چھکاں۔ میں چھکی رکھ۔ ہاں؟ ہاں، توں چھکی رکھ۔ ہاں۔ دادا، توں اڳوں تھی یار۔ اساں تاں چڑھ آئے سے، پتہ نہیں ساݙا کیمرہ مین چڑھ سڳدے یا۔ اساں تاں بڑا مشکل نال چڑھ آئے سے، خیر۔ تھکدا پیا، کیمرہ مین خیال کر۔ ساکوں کیمرہ مین دی فکر ہے، چڑھ آئے خیر۔ اے سئیں ماحول ݙیکھو، دوستیں کوں ݙکھا، اے نال اے آبادی ہے۔ اے نال آبادی ہے۔ آبادی ٹھیک ہے نا، ہݨ صحیح آبادی۔ اچھا۔ تے بجلی وی آ ڳئی اتھاں؟ جی ہاں، اتھاں بجلی ہے، کھمبے لڳے پئے۔ اچھا۔ جے دوستو ݙیہدے پئے اتھاں نال آبادی آہستہ آہستہ ودھدی آندی ہے۔ تھوڑا تھوڑا لوگ نہیں توجہ کریندے پن، زمیناں بݨیندے پن، رقبے تیار کریندے ویندن۔ بجلی وی آئی کھڑی ہے اتھاں۔ تے پاݨی والا مسئلہ ہے، اے ول راہی کوں پاݨی کتھے نال لیندے؟ نہر دا ہے؟ اچھا۔ 30 کلومیٹر نہر دا؟ اتھوں ول کھالے آندن تے ول۔ کھالے، کھالے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ بڑا وی آئی پی ماحول ہے، وی آئی پی۔ اے پاسا ݙکھا یار۔ اے کݙے ویندا پئے؟ تیکوں ڳولݨا نہ پئے ونڄے۔ ہاں؟ ہاں۔ تیکوں ریڑھ چھڑے تھا تیرے ٻہیں بات ہے۔ اے سکھا رہے ویسے۔ تے لتاں تے ٻہیں ٻدھاں دے بعد ریڑھ چھوڑوں۔ سخاوت سچ آکھے میں کے۔ کیا آکھے؟ اوں آکھے۔ ایں منہ کر تے ڳالھ کر، سارے دوستیں کوں پتہ لڳے۔ ہاں، اوں آکھے جو روہی دا سردار ہے پیر فریدݨ۔ واہ، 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 کیا بات۔ کونجاں اݙدیاں آندیاں ہن، ٹوبھے تے پیاں لہندیاں ہن۔ واہ، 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 واہ۔ ٹوبھا تار متار ہے پیر فریدݨ۔ کیا بات ہے، او روہی دا سردار ہے پیر فریدݨ۔ واہ، واہ، کیا بات ہے۔ ایہی اوہا ٹوبھن تے اوہے ٹٻن۔ اچھا۔ پیر فرید دی روہی ہے۔ ڈیم شوم سب ݙکھاؤں۔ ڈیم کتنا دور ہے؟ ڈیم تو بہت دور ہے۔ یار، ساݙے کول ٹائم ذرا نا، ہݨ اساں ونڄݨا وی ہے، ٹائم تھوڑا ہے ساݙے کول۔ اچھا، اڳلی ویڈیو جیڑھی بݨیسو، ول ٹوبے دے لوک گھن ویسن۔ اچھا۔ میں انہاں دوستاں کوں آکھی وینا۔ ولا توں آویں پیا رلے ساݙے۔ چلو، میں رلے آساں پیا۔ ہاں۔ انہاں دوستاں کوں فون کریسوں، اے ساکوں چا گھنسن۔ نمبر گھدی ونڄو جاتے نہیں میں۔ نمبر وی گھن گھن۔ اچھا، اساں کوں ٹرا سے، ݙکھا سے۔ اچھا۔ اڳلی ویڈیو ول ݙکھائے نا۔ اچھا دوستو، اے ساکوں آہدا پئے سی، اڳلی ویڈیو تہاکوں میں ڈیم وی ݙکھیساں تے ٹوبے وی ݙکھیساں۔ نمبر اساں گھندے ہیں انہیں کنے، ول جے آیوسے جلے والی بھرا کوں نال کریسوں تے ساکوں گھن ویسی، ڈیم ݙکھاسی، ٹوبے وی ݙکھاسی۔ حالی ایہا ویڈیو شاہے وزٹ کر گھدے سے، تھک پئے سے تے ٹائم ہی ٻہوں تھوڑا ہے، کیونکہ گھر ہی ونڄݨے اساں۔ ٹائم بالکل نزدیک ہے، سیالے دا ݙینہہ ہے۔ تے ہݨ اتھے ہی کہ اساں خدا حافظ کروں جا، بس ہݨ سفر پندھ نبیڑوں۔ پاکستان زندہ باد۔ جُتی لہا تے نعرہ مار۔ تے دوستو، اے ہا ویسی ساݙی گݙی، جیڑھی گݙی دا نا تہاکوں آہدے پئے سے بھئی ساݙی گݙی خراب نہ تھی ونڄے، کہ ٻال نہ چھک ونڄے۔ اے ساݙی گݙی کھڑی ہے۔ ہݨ ایکوں ریت تے پھسا ڳیا سے تے ہݨ کڈھݨے ایکوں۔ اچھا، اے جیڑھے ٻیٹھن بندے، اے کالونی والے، یکے مسلمان ہن؟ اے مسلمان ہن۔ تے مڑیچے کتھاں؟ مڑیچے اس سائیڈ تے۔ اے یکے مڑیچے ہن؟ اے وکھرے۔ اے دوستو، صرف مڑیچے ہن سارے، غیر مسلم ہن۔ اے مسلمان ہن۔ بلوچ۔ بلوچ قوم ہے؟ بلوچ قوم ہے۔ اچھا، اے بلوچ ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ ساکوں اے دھکا لوا، رکشہ کڈھوا ٻاہر۔ اے ساݙی ہوئی گݙی ہے، وی آئی پی گݙی۔ ایں گݙی تے سفر کر کے آئے سے۔ تے ویڈیو بݨیندے ودے ہیں۔ تے ہݨ اساں کڈھیندے ہیں، ݙیکھو کیا کریں۔ السلام علیکم۔ ہاں، اے ٻال سئیں اتھوں دے رہائشی ہن۔ دھکا لو۔ ہاں، دھکا لواؤ یار، ایکوں کڈھو، ریت تے پھسا کھڑے۔ موڑ ویسی جا۔ ایکوں ریورس کرݨے تھے، مڑݨے۔